جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی خواتین و حضرات، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ اور میں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں تہاکوں ملوینے سرائیکی وسیب دے نامور لوگاں دے نال، دانشوراں دے نال، گلوکاراں دے نال، فنکاراں دے نال، ادیباں دے نال، شاعراں دے نال۔ اج جیہڑی شخصیت، جیہڑی ہستی میرے نال موجود ہے، آپ دا بہت بڑا تعارف ہے، کیونکہ سرائیکی دھرتی دا بہت بڑا نام، شاکر مہروی صاحب دے کامیاب شاگرد، بلکہ منظور نظر شاگرد میرے درمیان موجود ہن۔ اور تھوڑا جیہا انتظار کریسو، انہاں دا تعارف وی ضروری ہے اور ضروری انہاں دا تعارف کرویسوں۔ ناظرین، اپنے پروگرام دا باقاعدہ آغاز ایں شعر دے نال شروع کریساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ حاجی سلطان صاحب، حاجی سلطان سلطانی صاحب ساڈے نال موجود ہن اور ایں ٹائم اساں انہاں دے علاقے دے وچ، انہاں دے وسیب دے وچ، انہاں دی وسوں دے وچ، انہاں دی وستی دے وچ موجود ہیسے۔ لیکن تمام دوستاں کوں، تمام ڈیکھن والے ناظرین کوں ایہہ گزارش کریساں کہ ایں پروگرام کوں زیادہ توں زیادہ دوستاں تک شیئر کریسو، لائک اور کمنٹس ضرور کریسو، کیونکہ تساں ساڈا حوصلہ بلند کریندے وے۔ جس ٹائم تساں ساڈے پروگرام کوں شیئر کریندے وے، تہاڈی اور ساڈی آواز اور ایں دھرتی دی آواز پوری دنیا تک پہنچدی ہے۔ اور گفتگو دا باقاعدہ سلسلہ شروع کرینے۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام سائیں۔ حاجی صاحب، سب توں پہلے تاں میں تہاڈا شکر گزار ہاں کہ میں اتھاں آیا، تساں اپنے قیمتی وقت وچ ساکوں ٹائم ڈتا۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز ہمیشہ تہاڈے جیہے لوگاں دی آواز رہی ہے۔ اور تہاڈے ناں دے نال اک بہت بڑا نام ہے شاکر مہروی۔ جی سائیں سرکار۔ سب توں پہلا سوال میں ایہہ کریساں کہ تساں شاکر مہروی صاحب دی شاگردی کیہڑے دور توں کیتی اور کیویں تہاکوں خیال آیا؟ سرکار، اساں استاد احمد خان طارق صاحب دے شعر سندے ہاسے، ساکوں شوق تھئے۔ ولا شاکر مہروی جیہڑے شاعری شروع دے وچ آئے ہن، استاد کوئی نہ سی رکھیا، شاعری کریندے ہاسے اپنی جیویں ہوندی ہے۔ پچھے دل کر گئے استاد رکھوں، ایویں پچھے وقت گزارنا ٹھیک نہیں، فضول ہے۔ ول اساں استاد شاکر مہروی دے کول پہنچے ہاں، تے کوئی شکر رکھیسے اوندے کول۔ انہاں دی مہربانی ہے، انہاں دی دعا دے صدقہ اج ہی بس جھوک ٹی وی تے اللہ پاک ساکوں گھن آئے۔ ایہہ انہاں دے ڈتے ہوئے محبتاں ہن، استادی ہے۔ تے تساں خواتین و حضرات، شاعری کلام سنن توں پہلے میں ایہہ گال کریساں کہ شاعر اپنے جگر دے خون کوں اکٹھا کریندا ہے اور ول اپنی انگلی کوں تراش کے قلم بنیندا ہے۔ ول اوہ جگر دے خون کوں الفاظاں دی شکل دے وچ ساڈے سامنے گھن کے آندا ہے۔ ہک طویل محنت ہوندی ہے، ہک طویل جدوجہد ہوندی ہے، اور اوہ جیہڑے الفاظ ہوندے نیں، اوہ تہاڈی اور ساڈی زندگی دی عکاسی ہوندی ہے، تہاڈے اور ساڈے نال گزرے ہوئے حالات و واقعات ہوندے نیں۔ اور کیونکہ میں حاجی صاحب ہوراں کولوں، کیونکہ اساں انہاں نال ڈھیر ساریاں گالھیں وی کرنیاں نیں، میں چاہساں کہ سب توں پہلے انہاں دا پہلا ڈوہڑا، پہلا ماہیا، پہلا کلام اساں حاجی سلطان صاحب کول سندے ہیں، ول باقی گفتگو انہاں دے نال جاری ساری رہسی۔ جی حاجی صاحب۔ ایویں حسب عادت سنیندے تہاکوں سائیں۔ جو خدا دے در کوں تاں جل چمیجے، بیا تاں کوئی در چمایا کائے نہیں۔ خدا دے در کوں تاں جل چمیجے، بیا تاں کوئی در چمایا کائے نہیں۔ اوں پاک گھر وچ پاک جم گئے، بیا تاں اوں جا جمایا کائے نہیں۔ واہ واہ۔ اوں پاک گھر وچ پاک جم گئے، بیا تاں اوں جا جمایا کائے نہیں۔ قرآن پڑھو، حدیثاں پڑھو، ایویں تاں سوہنے الایا کائے نہیں۔ علی کوں شیر خدا سڈیندن، علی کوں شیر خدا سڈیندن، بیا تاں کہیں دا ڈسایا کائے نہیں۔ واہ واہ۔ کائنات پھرو، زمانہ ڈیکھے، کائنات پھرو، کیا بات۔ زمانہ ڈیکھے، اے سلطان میڈا اے کوڑ کائے نہیں۔ واہ واہ۔ ایں دھرتی ساری تے کعبہ ہک اے، بیا اوں کعبہ بنایا کائے نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات، کیا بات ہے، بہت خوب۔ ایں دھرتی اتے کیونکہ حضرت علی علیہ الصلوٰۃ والسلام دی گال تھیندی پئی ہے، کعبہ دی گال تھیندی پئی ہے، تے حاجی صاحب، میکوں وی ہک ایویں رباعی یاد آ گئی ہے کہ علی علی ہے، علی ولی ہے۔ سبحان اللہ۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لگدا ہے۔ سبحان اللہ، واہ واہ۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لگدا ہے۔ تیڈی سمجھ وچ حسین کائنی۔ واہ۔ تیڈی سمجھ وچ حسین کائنی، علی کوں سمجھن تے وقت لگدا ہے۔ خواتین و حضرات، کیونکہ ابتدا دے وچ شاعراں دی اور انہاں ادبی لوگاں دی عادت ہوندی ہے کہ ذکر اہل بیت، ذکر علی، ذکر محمد مصطفیٰ توں آغاز کریندے نیں۔ تے حاجی صاحب، ساڈے کول ٹائم بالکل ہی شارٹ جیہا ہے، میں چاہساں کہ تساں اپنی زندگی دا سفر وی ساکوں نال نال ڈسیندے آسو۔ کیا شاعر کوں شاعر بنن واسطے کتنی کُ محنت کرنی پوندی ہے؟ تساں کیا سمجھدے وے کہ اج کل دے دور دے وچ، میں ایہہ وی گال نال ایڈ کریندا ویساں کہ اج کوئی گنڈھیریاں ویچن والا ہے، کوئی ویگن دا کلینڈر ہے، کوئی مطلب کوئی کم کریندا کھڑا ہے، تے اوہ اپنے ناں دے نال بڑی آسانی دے نال شاعر لا دیندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ شاعر بننا آسان ہے یا مشکل ہے؟ سرکار، ہک نکتہ ہے نا سرکار، جے نبھے لایا ناں پورا کائنی، جے ودھائے وے ناں پورا کائنی۔ اساں تاں ہک ہک نکتہ گولیندے، ساڈے کیتے تاں بہوں اوکھی شاعری ہے۔ شاعری آسان نہیں۔ شاعری تے ضرور، جیویں آکھے وے، جگر دا خون لگدے، سوچ حد توں زیادہ لگدی ہے۔ تہاڈا زندگی دا پہلا کیہڑا ایسا ڈوہڑا ہئی، کیہڑا ایسا قطعہ ہئی کہ جیہڑا تساں مطلب لکھا اور شاکر مہروی صاحب کوں ونج کے تساں ڈکھایا؟ کیونکہ ہمیشہ جڈاں تساں کہیں سکول دا داخلہ گھندے وے یا کہیں جگہ تے تساں ویندے وے، کوئی ٹیچر رکھیندے وے، تے اوہ سب توں پہلے تہاڈا سبق سندا ہے۔ ہاں۔ تہاڈا پہلا سبق زندگی دا کیہڑا ہئی جیہڑا تساں شاکر مہروی صاحب کوں ونج کے ڈکھایا؟ ویندے دل گھبرا پردیسیاں دے، جڈوں شام کوں ڈیوے بلدن۔ واہ واہ، واہ واہ۔ ویندے دل گھبرا پردیسیاں دے، جڈوں شام کوں ڈیوے بلدن۔ ایہی انتظار اچ بیٹھا رہنداں، کڈاں سجن وطن تے ولدن۔ واہ واہ، واہ واہ۔ جگر مرے کوں کھا درد گئے۔ جگر مرے کوں کھا درد گئے، ساہ اوکھے تھی نکلدن۔ سلطان اکھیں وت رو پوندن، جڈوں پکھی جھار اچ رلدن۔ ہائے ہائے، واہ واہ واہ، کیا بات ہے، بہت خوب۔ خواتین و حضرات، میں اکثر تہاکوں آہدا رہنا کہ ہک شاعر کوں ہک کتاب لکھن واسطے بہوں سارا پورھا کرنا پوندا ہے، اور یقیناً ساڈے ایں سرائیکی دھرتی دے جیہڑے شعراء کرام ہن، انہاں دی کیا مشکلات ہے، یقیناً میرے توں بہتر کوئی نہیں جاندا۔ ہک کتاب چھپواون واسطے انہاں کوں اپنا تن، من، دھن، بلکہ ایسا وی بعض اوقات ہوندا ہے، ایسے شعراء کرام وی سرائیکی وسیب دے وچ موجود ہن کہ جیہڑے اپنے گھر دے زیورات ویچ کے وی کتاب چھپویندے ہن۔ میں اکثر دوستاں کوں آہدا ہوناں کہ کتاب کوں زیادہ توں زیادہ خریدا کرو، کیونکہ کتاب خریدن دے نال اوں شاعر دا حوصلہ بلند تھیندا ہے۔ اور حاجی سلطان صاحب دی پہلی کتاب میرے بالکل سامنے کھڑی ہے، ایہہ تساں دیکھ سکدے وے۔ میں ایہہ پروگرام پوری دنیا دے وچ جتھاں جتھاں تک ڈٹھا ویندا پئے، میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ اگر اساں انہاں ادبی لوگاں دی بانہہ بیل نہ بنسوں تے یقیناً ایہہ ہمت ہار ویسن، کیونکہ بڑی ساری محنت ہوندی ہے، بڑی ساری جدوجہد ہوندی ہے۔ ایہہ کتاب صرف کتاب نہیں، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ ایہہ حاجی صاحب دی زندگی دا اثاثہ ہے۔ ایکوں تساں زیادہ خرید کریسو، زیادہ توں زیادہ ایکوں، کیونکہ انہاں دا حوصلہ ایہو کجھ ہوندا ہے۔ جیویں تساں کتاب زیادہ گھنسو، اگوں نویں کتاب چھپواون واسطے مطلب جلدی کریسن۔ اور باقی ہک کتاب چھپواون واسطے ایسے وی شعراء کرام ہن جیہڑے اپنے گھر دے مال ڈھانڈا وچیندن، اور ایسے جنونی لوگ وی میں ڈٹھے ہن کہ جنہاں کوں شاید کہیں کولوں ادھار پدھار وی پیسہ چاونا پوے۔ ایہہ حاجی صاحب موجود بیٹھے ہن، انہاں کولوں اساں جاننے ہیں کہ حاجی صاحب، پہلی کتاب چھپواون واسطے تہاکوں کتنی کُ مشکلات دا سامنا تھیا؟ بہوں اوکھا مشکلات ہے سئیں، غریب لوک ہیں، ہر کہیں دے سامنے ہے، پورا وسیب جاندے، محنت مزدوری والے لوک ہیں۔ بس اللہ دے تقوے تے سجناں دے، دوستاں دے حوصلہ افزائی نال ایہہ کتاب چھپے سے، خرچہ بہوں اچھا، ڈھیر سارا چنگا بھلا تھیندے سرکار۔ حاجی صاحب، ایں ٹائم ساڈا پروگرام پوری دنیا تک ڈٹھا ویندا پیا، کیونکہ جھوک ٹی وی وسیب دی آواز کوں پوری دنیا ڈیہدی ہے۔ جی۔ جیہڑے لوگ ادب نال محبت کریندے ہن، سرائیکی دھرتی نال پیار کریندے ہن، سرائیکی دھرتی دے لوگاں نال پیار کریندے ہن، پوری دنیا دے جتھاں جتھاں وی بیٹھے ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو کہ شاعراں دا بانہہ بیل بنن واسطے انہاں کوں کیا کرنا چاہیدا ہے؟ سرکار، انہاں دا حق بندا ہے، جتنا شاعر ونج کے سٹیج تے امیر فقیر کوں، ہر کوں پیغام ڈیندے، بیا کوئی ہوئے پیغام نہیں ڈے سکدا۔ جو لکھ شکر ہے، غربت ڈے ڈتی ہوندی ڈھیر جگیر اکڑیندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ لکھ شکر ہے، غربت ڈے ڈتی ہوندی ڈھیر جگیر اکڑیندے۔ ایہہ دید ساڈی نادید رہندی، اساں خون یتیم دا پیندے۔ بہوں ڈے محشر دا اوکھا ہے، رواں قدمیں وچ لتڑیندے۔ ساڈا رنگ سلطانی نہ ہوندا، اساں ظالم لوک سڈیندے۔ ہائے ہائے، واہ واہ۔ حاجی صاحب، کیونکہ تہاڈے نال اساں گال بات دا سلسلہ وی میں جاری و ساری رکھسوں۔ میں اگلا سوال کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، سرائیکی وسیب دے شاعراں دی آواز ہے، سرائیکی وسیب دے مظلوم لوگاں دی آواز ہے، اور ہمیشہ جھوک ٹی وی وسیب دی آواز نے ظالم جاگیرداراں دا سامنا کیتا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی دی جیہڑی نمائندگی ہے، کیونکہ پورے پاکستان دے اندر الحمدللہ ایں ٹائم جھوک ٹی وی کم کریندا پئے، تساں جھوک ٹی وی دے بارے چ کیا آکھسو؟ سئیں، بہوں اچھا کیتے پن سئیں، وسیب دی حوصلہ افزائی کرے پن۔ بہوں سوہنا انہاں دا پروگرام ہے، ساکوں بہوں پسند ہے۔ اے ہونا چاہیدے، اے آکھنا چاہیدے، اے ہک التجا ہے، اے درخواست ہے۔ مالک سنن والا، ہک ڈینہہ منظور تھیسی، ضرور غریباں کوں اپنا حق ملسی۔ میں کیونکہ حاجی صاحب پروگرام دے آخر والے پاسے ویندا پیاں، میں چاہساں کہ انقلابی کلام، انقلابی شاعری جیہڑی کہ سرائیکی دھرتی دے مظلوم لوگاں دی ترجمانی کریندی ہے، میں چاہساں کہ آخر دے وچ تھوڑی جہی انقلابی کلام تھی ونجے۔ جی، بسم اللہ۔ آ گئی اے غربت وقت نبھا، بے سیتی دل تکرار نہ کر۔ اچھا۔ آ گئی اے غربت وقت نبھا، جی، بے سیتی دل تکرار نہ کر۔ سکھ ویندے پین تاں اوہ جانے، ان نہیں ولنا اقرار نہ کر۔ تیکوں ہتھ بدھ کے میں عرض کرینداں، میڈی اتنا من بہوں پیار نہ کر۔ سلطان جیہڑے بئے ڈینہہ لنگھدن، جھٹ گزرن ڈے بیکار نہ کر۔ ہائے ہائے ہائے۔ حاجی صاحب، آخری ڈوہڑا، آخری کلام، کیونکہ تبدیلی سرکار جنہاں نے تبدیلی دا نعرہ لایا اور اوں توں بعد ملک دے کیا حالات ہن، او تہاکوں وی پتہ ہے، ساکوں وی پتہ ہے۔ یعنی جنہاں دا دعویٰ ہے کہ اساں ملک اچ ہک تبدیلی گھن آسوں، اساں ایں ملک کوں یعنی مدینے دی ریاست بنیسوں، لیکن ایں ٹائم یقین منو، ہک غریب آدمی ہک ٹائم دی روٹی توں وی آوازار ہے۔ اور یقیناً شاعر توں ودھ کے ترجمانی وسیب دی یا وسیب دے لوگاں دی کوئی نہیں کر سکدا۔ تے کیا فرمیسو؟ ایویں ہک تہاکوں ڈوہڑا سنن سرکار، جیویں اے لوک آہدن، ساکوں آن کے آہدن جو ان چتا کہیں کوں لٹ گھننا، اوکوں سکھ دے باغ ڈکھا تے۔ اچھا۔ ان چتا کہیں کوں لٹ گھننا۔ لٹ گھننا، اوکوں سکھ دے باغ ڈکھا تے۔ واہ واہ۔ اوندا اجڑ کے کہیں جا بہہ ونجنا، بہہ رووے سجن سڈا تے۔ ہنجھ پونجھ کے اوندا کھل پونا، بیا چکرے سیت لٹا تے۔ سلطان کڈاہیں اے سنیا کائنی، موئے پاگل وطن تے آ تے۔ ہائے ہائے، کیا بات۔ جی خواتین و حضرات، ساڈے نال گفتگو کریندے پین ساڈی سرائیکی دھرتی دا بہت بڑا مان، سرائیکی دھرتی دا خوبصورت شاعر، جنہیں ہمیشہ اپنے وسیب دے لوگاں دی ترجمانی کیتی ہے۔ اور یقیناً میں تہاکوں دسیا کہ شاعر بننا کوئی سوکھا کائنی۔ اگر ایڈا سوکھا ہووے ہا تے ہر شخص دی کوئی نہ کوئی کتاب ہووے ہا، ہر شخص صاحب کتاب ہووے ہا۔ شاعر جیہڑا ہوندا ہے، او اپنے معاشرے دی، بیسیکل شاعر مخلوق دا، لوگاں دا ستایا ہویا شخص ہوندا ہے اور ہمیشہ او ترجمانی کریندا ہے اپنے لوگاں دی، اپنے وسیب دے وچ ظلم تھیون والیاں دی اور انہاں ناانصافیاں دی ترجمانی کریندا ہے جیہڑیاں تہاڈے اور میرے نال تھیندیاں ہن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ آخر دے وچ ایں گال دے نال میں اجازت چاہساں کہ راتی ستاں تے خواب ڈٹھے، راتی ستاں تے خواب ڈٹھے، عجیب منظر جناب ڈٹھے۔ بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چنج اچ گلاب ڈٹھے۔ خواتین و حضرات، اپنی محنت کوں میں جاری و ساری رکھیسو۔ ہمیشہ جیہڑے لوگ محنت کریندے ہن، او اگی دے پاندھی ہوندے ہن اور انہاں دی منزل بالکل آسان ہوندی ہے۔ آخر دے وچ کیونکہ اپنی عادت دے مطابق میاں محمد صاحب دے اس شعر دے نال میں اجازت چاہساں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون۔ واہ واہ۔ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی کوں بناؤ اتنا خوبصورت کہ تہاڈے کول لوگاں کوں خوشیاں ملن، کیونکہ زندگی دا کوئی پتہ کائنی۔ اپنی زندگی کوں ایجھا بناؤ کہ تساں نہ ہووو تاں تہاڈی کمی محسوس ہووے۔ واہ۔ تساں آؤ تے لوگوں کوں خوشیاں محسوس ہوون۔ اے نہ ہووے کہ تساں کہیں واسطے بوجھ ہووے۔ اور اپنے ارد گرد نظر رکھیسو، غریب و غربا دا سہارا بنسو، یتیم اور نادار لوگاں دی خدمت کریسو۔ زندگی دا مقصد ایہو کجھ ہے۔ ناظرین، اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ شکریہ بہت مہربانی۔